ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 11-ئاينىڭ 12-كۈنى. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. تۈنۈگۈن كىيگەن كىيىمىم سەل چاتاق بولۇپ قاپتۇ، ھۆرمەتسىزلىك بوپتۇ. ئالدىراپ قالدىم. ئالدىراپلا تۇرىدىغان ئادەم مەن. خاتىرجەملىك يوق ھاياتتا بىزگە دېگەندەك. خاتىرجەملىك بولمىغاندىن كېيىن ئىنساندا مۇشۇنداق. بولۇپمۇ مۇشۇ ۋەزىيەتنىڭ ئۆزگىرىشى سىزنىڭ، بىزنىڭ ئىدىيىمىزگە تەسىر قىلىپ تۇرىدىكەن، ۋەتەنداش. بۇنداق چاغدا كەيپىياتىڭىزدىمۇ ئۆزگىرىش بولىدىكەن، كەچۈرۈڭ. بۈگۈن قارىسام خېلى ئوبدان كىيىنگەندەك تۇرىمەن. بۇنىڭ ئۈچۈن كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيەتتىن گەپ ئاچىدىغان بولساق، ۋەتەنداشلىرىم، بىر خەۋەر كەلدى. بۇ خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، مۇنداق. تۈنۈگۈنكى تەھلىلىمىزدە بىز بىر ۋەزىيەتكە ياكى مەتبۇئات يۈزىدە كۆرگەن ھەر بىر جۈملە ئۈچۈن ھاياجان بىلەن پىكىر قىلدۇق. چۈنكى ئىنسان بىز، ئىنسان. ئىنسان ئەسلى پەلسەپىدە، ياۋروپا پەلسەپىسىدە، مەسىلەن، گېرمانىيەلىك پەيلاسوپ شوپپېخورنىڭ پەلسەپىسىدە ئىنسان دائىمىي ھالدا يوشۇرۇن ئاڭ ھالىتىدە تۇرىدۇ. يوشۇرۇن ئاڭ ھالىتىدە تۇرىدۇ دېگىنى ئىنسان دائىمىي ھالدا ھېسسىيات ئىلكىدە تۇرىدۇ دېگەن گەپ، ۋەتەندىشىم. چۈنكى ئىنسان ھەر قانداق چاغدا ئەقلىي بولۇۋەرمەيدۇ دەيدۇ. بۇ گەپ قالتىس گەپ. چۈنكى پەلسەپىدە تەكىتلىنىدىغان ئەقىلچىلىك بىلەن يوشۇرۇن ئاڭچىلىق ياكى يوشۇرۇن ئاڭغا ئىگە بولۇش، بۇ ئىككى ئېقىم سۈپىتىدە ھازىرغىچە داۋاملىشىپ كەلدى. شۇڭا گېرمانىيەلىك پەيلاسوپ شوپپېخورنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ئىنسان بەزى ھاللاردا ئەمەس، دائىمىي ھالدا يوشۇرۇن ئاڭ ھالىتىدە ياكى ھېسسىيات ھالىتىدە ياكى بىخۇدلۇق ھالىتىدە ياشايدۇ دېمەكچى بولىدۇ. شۇنداق ۋاقىتتا بەزى جۈملە، بەزى سۆزلەر كەلگەندە، يېتىپ كەلگەندە سىز قىزىقىۋاتقان مەسىلىلەر توغرىسىدىكى ھېكايەتلەر ياكى خەۋەرلەر يېتىپ كەلگەندە ھەر قانداق ئىنسان ھاياجانغا چۈشىدۇ، ۋەتەندىشىم. شۇڭا مەن بۈگۈن ئۆزۈمنى تۇتۇۋېلىپ تەھلىل قىلىشقا چىقىپ كەلدىم بۈگۈنكى لېكسىيەمدە. ما لېكسىيەگە قاراڭ، ما لېكسىيە ئەمەس، بۈگۈنكى تور فىلىمى. كىلىمات. يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ئېغىز بۇرۇن يالىشىدىغان نەتىجە يۈز بەردى. پىرېزىدېنت بايدېن ھۆكۈمىتى تىبەت، شىنجاڭ، ئۇيغۇرىستان، شياڭگاڭ، خوڭكوڭنىڭ كىشىلىك ھوقۇق ۋە ئەركىنلىكىنى سېتىۋەتتى. 300 يىلدىن كېيىن ياكى ئۈچ ئەسىردىن كېيىنكى يەر شارىنىڭ يېشىل ئاسمان، يېشىل بۇلۇت مەنزىرىسىنى قولغا كەلتۈرمەكچى بولدى. ماۋزۇلۇق تور فىلىمى 11-ئاينىڭ 12-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى: بايرىقىڭنى كۆتەرسەڭ، داغدام يولغا چىقىسەن. بايرىقىڭنى كۆتەرسەڭلام، داغدام يولغا چىقىسەن. ئەنە تەھلىل قىلايلى، ۋەتەنداشلار. تۈنۈگۈن شۇنداق ھاياجانلاندۇق. مەسىلەن، رەئىس شى جىنپىڭ يول قويدى. ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ، ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى ھەل قىلىشقا ماقۇل دېدى، دېدۇق. ئەمەلىيەتتە ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ دېگەن مۇشۇ سۆزنىڭ ئوتتۇرىغا چىقىشى 13 نەپەر ئامېرىكىلىقنىڭ تەيۋەنگە ھەربىي ئايروپىلاندا ئولتۇرۇپ بېرىشى بىلەن بىر كۈن ئىچىدە تەڭلا يۈز بېرىۋاتىدۇ دېسىڭىز، سىز بۇنىڭغا ھەيران قالىسىز، ۋەتەنداش. تەيۋەنگە 13 نەپەر ئامېرىكىلىق، يەنى ئۇنىڭ ئىچىدە ئىككى ھەربىي ئادەم بار. ئامېرىكىلىق تەيۋەنگە يېتىپ كېلىۋاتقان مۇشۇ پەيتتە شى جىنپىڭ، رەئىس شى جىنپىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن ھەمكارلىشىپ، مەسىلە ھەل قىلىدىغان بولدى، بۇنىڭغا ماقۇل دېدى، دېدى دېگەن مۇشۇ ھۆكۈمنى تۈنۈگۈنكى تور بەتلىرىدە ئېلىپ بىز سىلەرگە يەتكۈزدۇق ۋە ئۆزىمىزنىڭ كۆز قارىشىنى دەۋر قىلغان ھالدا شەرھلىدۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن مەن بىر سوئال قويۇپ باقاي، ھەم تۈنۈگۈنمۇ سوئال قويغان ئىدىم. بۈگۈن سىلەرگە يەنە شۇنداق سوئال قويۇپ باقاي، ھۆرمەتلىك ۋەتەنداش. ھەل قىلىدىغان مەسىلە نېمە؟ بىز تۈنۈگۈن دېدۇق، ئۇيغۇرىستان مەسىلىسى، تىبەت مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى رايون دەرىجىلىك مەسىلىلەر. چۈنكى رەئىس شى جىنپىڭ رايون دەرىجىلىك مەسىلىلەرنى ۋە دۇنياۋى يەر شارى خاراكتېرلىك مەسىلىلەرنى ئامېرىكا بىلەن ھەمكارلىشىپ ھەل قىلىمىز. بۇنىڭغا قوشۇلدۇق، دېدى، دېدۇق، ۋەتەندىشىم. خوش، ھەل قىلىدىغان مەسىلىلەر مۇشۇ مەسىلىلەر بولسا، بۇنىڭ ئىچىدە ئۇيغۇرىستان، خوڭكوڭ دېگەنلەرنى ساناپ ئۆتتۇق، ۋەتەنداش. ئەمدى بۈگۈن قويىدىغان سوئالىمىز، ئامېرىكا بىلەن جۇڭگو ھەمكارلىشىپ ھەل قىلىدىغان مەسىلىلەرنىڭ ئاخىرقى نەتىجىسى قانداق بولىدۇ؟ ۋە كىمگە پايدىلىق بولىدۇ؟ مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ ئاخىرقى نەتىجىسى قانداق بولىدۇ؟ كىمگە پايدىلىق بولىدۇ؟ خوڭكوڭ مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ ئاخىرقى نەتىجىسى قانداق بولىدۇ؟ كىمگە پايدىلىق بولىدۇ؟ تىبەت ۋە تەيۋەنمۇ شۇنىڭ ئىچىدە. زادى مەسىلە ھەل قىلىنىدىكەن، ئوتتۇرىدىكى ئىختىلاپلار ھەل قىلىنىدىكەن، ئۇنىڭ پايدىسى كىمگە ھېساب بولىدۇ؟ كىمگە تالىق بولىدۇ؟ مانا بۇ گەپ كاتتا گەپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. كىمنىڭ پايدىسىغا؟ مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىش ئۇيغۇرلارغا پايدىلىقمۇ، ئەمەسمۇ؟ بىز مۇنداق قويىمىز سوئالنى ئەمدى، ھۆرمەتلىك ۋەتەنداش. تىبەت مەسىلىسى ھەل قىلىش تىبەتلەرگە پايدىلىقمۇ، ئەمەسمۇ؟ مەسىلەن، شۇ قاتاردا تەيۋەن، خوڭكوڭ مەسىلىسىنى ھەل قىلىشمۇ بۇ رايونلارغا پايدىلىقمۇ، ئەمەسمۇ؟ ئەگەر بۇ مىللەتلەرگە پايدىلىق بولمىسا، بۇ ھەل قىلىش قانداق شەكىللىك ھەل قىلىش ۋە قانداق نەتىجە بىلەن ھەل قىلىش بولۇپ ئاتىلىدۇ، رەئىس شى جىنپىڭ؟ مۇشۇنداق ھەل قىلىش جەريانىغا كىرگەندە، ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگوغا يول قويدى دېدۇق. ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيىمىزدە ۋاز كېچىش، چېكىنىش ياكى ۋاز كېچىش، چېكىنىش ياكى يول قويۇش دېدۇق. ئۈچ مەسىلىنى ئوتتۇرىغا قويدۇق. يول قويۇش بولىدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرى قانداق يول قويىدۇ؟ مەسىلەن، ئۇيغۇرىستان مەسىلىسىدە قانداق يول قويىدۇ جۇڭگوغا؟ خوڭكوڭ مەسىلىسىدە قانداق يول قويىدۇ جۇڭگوغا؟ تىبەت مەسىلىسىدە قانداق يول قويىدۇ جۇڭگوغا؟ قاراڭە، شۇنداق قىزغىن بىر ھالەت. مەسىلەن، 13 نەپەر ئامېرىكىلىقنىڭ يۇقىرى دەرىجىلىك دۆلەت مەجلىسى ئەزالىرى، ھەربىي ئادەملەرنىڭ تەيۋەنگە چۈشكىنىدىن ئىبارەت مۇشۇنداق جىددىي ۋەزىيەتتە رەئىس شى جىنپىڭ مەسىلە ھەل قىلىشقا قوشۇلدى، ئامېرىكا بىلەن ھەمكارلىشىشقا قوشۇلدى دېگەن قانداق؟ قانداق قوشۇلدى؟ مۇشۇ مەسىلىلەر، ئۇيغۇر مەسىلىسى، تىبەت مەسىلىسى، خوڭكوڭ مەسىلىسى جۇڭگولۇقنىڭ پايدىسىغا ھەل بولسا، ئۇ ۋاقىتتا ئۇيغۇرىستاننى يەنە داۋاملىق باستۇرۇش كېرەكمۇ؟ بۇ يەردە ئامېرىكا قوشما شتاتلىرى يول قويغان بولسا، ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى باستۇرۇشقا يول قويغان بولامدۇ؟ تىبەتتە تىبەتلەرنى باستۇرۇشقا يول قويغان بولامدۇ؟ قانداق يول قويغان بولىدۇ؟ ھازىر بۇ يول قويۇش توغرىسىدا يەنە كاتتا گەپلەر ئوتتۇرىغا چىققىنى يوق. بۈگۈن مەن ۋەتەنداشلارغا پەقەت مۇشۇ بىر ئابزاسنى سۆزنى يەتكۈزدۈم. يول قويۇش. يول قويۇش شۇنداق بولىدىغان بولسا، بۇ ھەل قىلىش. ھەل قىلىش ئۈچۈن يول قويۇش، يول قويۇش ئۈچۈن ھەل قىلىش. مۇشۇنداق بولىدىغان بولسا، ئۇيغۇرلارغا پايدىلىق تەرىپى نېمە؟ تىبەتلەرگە پايدىلىق تەرىپى نېمە؟ ھەل قىلىشنىڭ خوڭكوڭلۇقلارغا ۋە تەيۋەنگە پايدىلىق تەرىپى نېمە؟ زادى قانداق پايدىسى بار؟ مەسىلە مانا ما يەردە، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئۆزىمىزنى ئېغىر بېسىقلىق بىلەن تەڭشەپ تۇرۇپ مۇئامىلە قىلساق، بۇ مەسىلە ئۇيغۇرنىڭ پايدىسىغا، تىبەتنىڭ پايدىسىغا قانداق ھەل بولىدۇ؟ مەسىلەن، ھازىر بۇ ئاپتور نېمە دەپتۇ؟ سېتىۋەتتى. مەسىلەن، ئامېرىكا بۇ ئۈچ ئورگاننىڭ، ئۈچ ئورۇننىڭ كىشىلىك ھوقۇق ۋە ئەركىنلىكىنى خىتايغا سېتىۋەتتى. تېگىشىۋەتتى. ئۈچ ئەسىردىن كېيىنكى دۇنيا يەر شارىنىڭ يېشىل بۇلۇت، يېشىل ئاسمان مەنزىرىسىنى قولغا كەلتۈرمەكچى بولدى. مەسىلەن، كىلىمات ئۆزگىرىشى سەۋەبلىك شۇنى چەكلەش قولغا كەلتۈرمەكچى بولدى. مەن مۇشۇ يەردە بىر جۈملە قوشۇپ قوياي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ھۆرمەتلىك ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىيونلىرى، مۇنداق بىر مەنزىرىگە دىققەت قىلىڭلار. بۇ بىزنىڭ تەلىپىمىز، بىز ئۇيغۇرلارنىڭ تەلىپى نۆۋەتتىكى. جۇڭگودا ئىككى مورىدىن تۈتۈن چىقىدۇ. بىرىنچى مورىدىن چىقىدىغان تۈتۈن كۆمۈر قالانغان ئوت ئېلېكتر ئىستانسىسى ئېلېكتر ئېنېرگىيەسى ئۈچۈن كۆمۈر قالانغان ئوت ئېلېكتر ئىستانسىسىنىڭ تۇرخۇنىدىن، مورىسىدىن كۆمۈر گازى چىقىدۇ. ھاۋانى بۇلغايدىغان كۆمۈر گازى چىقىدۇ. ئىككىنچىسى، ھازىر ئۇيغۇرىستاندا جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدىن چىقىدىغان تۈتۈن ياكى جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىنىڭ مورىسىدىن چىقىدىغان تۈتۈن. بۇ تۈتۈندە جەسەت كۆيدۈرۈلىدۇ، ئۇيغۇرنىڭ جەسىتى كۆيدۈرۈلىدۇ. ئۇيغۇر كۆيدۈرۈلىدۇ. خۇددى ئەينى ۋاقىتتا ياۋروپادىكى فاشىستلار گېرمانىيەسى جۇيىشلارنى ۋە يەھۇدىيلارنى قانداق كۆيدۈرگەن بولسا، گاز ئوچاق بىلەن، كۆمۈر ئوچاق بىلەن قانداق كۆيدۈرگەن بولسا، ھازىر خىتاي ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا شۇنداق كۆيدۈرۈۋاتىدۇ. شۇڭا بۇ كۆيدۈرۈش ئوچاقلىرىدىن، جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدىن ئاسمانغا چىقىدىغان گاز ۋە بۇلغىما گاز ئوخشاشلا نىسبەتتىكى گاز. بىز بۇ يەردە ئېلېكتر ئىستانسىسى قالايدىغان كۆمۈر گازىنى توختىتىش ئۈچۈن سىياسەت بەلگىلىسەك، جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدىن چىقىدىغان تۈتۈن ۋە كۆمۈر گازىنى توختىتىشقا يەنە قانداق سىياسەت بەلگىلىشىمىز مۇمكىن؟ ھۆرمەتلىك ئامېرىكىنىڭ سىياسىيونلىرى، ھۆرمەتلىك سىياسىيونلار، مېھرىبانلىق بىلەن ئادىمىگەرچىلىك سىلەرنىڭ سىياسىتىڭلارغا ئارىلىشىپ كەلمىسە، بۈگۈنكى دۇنيادا ئامېرىكىنىڭ ئوبرازى بۇ دەرىجىدە يۈكسەكلىككە چىقمىغان بولاتتى. مەن باشتىن ئاخىر ئىشىنىپ كېلىۋاتىمەن، ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى ئىنسانپەرۋەرلىك، ئادىمىگەرچىلىك. بۇ ئامېرىكا خەلقىنىڭ قېنىغا سىڭىپ كىرگەن ئەخلاق ئەقىدىسىدۇر. شۇڭا ئامېرىكىنىڭ تاشقى سىياسىتى ھەرگىز بۇ ئىككى نەرسىدىن نېرى تۇرمايدۇ دەپ كېلىۋاتىمەن. مەن شۇ ئەقىدەمدە يەنە چىڭ تۇرىمەن. لېكىن ئامېرىكىنىڭ سىياسىيونلىرىغا شۇنى دەيكى، جۇڭگودا ھازىر ئىككى مورىدىن ئىس چىقىۋاتىدۇ. بىرى ئوت ئېلېكتر ئىستانسىسىنىڭ مورىسىدىن كۆيدۈرۈلگەن كۆمۈر گازى ئاسمانغا چىقىۋاتىدۇ. ئىككىنچىسى جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرىدىن ئۇيغۇرنى كۆيدۈرۈۋاتقان ئىس تۈتەك، كۆمۈر گازى ۋە گاز ئاسمانغا چىقىۋاتىدۇ. ئوخشاشلا ھاۋانى بۇلغايدۇ. ئوخشاشلا كىلىماتقا تەسىر كۆرسىتىدۇ. ھازىر راست خۇددى جون كېررى ئەپەندى ئېيتقاندەك، ئامېرىكا تاللاشقا دۇچ كەلدى دېگەندەك، ھازىر دەل مۇنداق ئىككى مورا، ئىككى مورىدىن چىقىۋاتقان تۈتۈن، بۇمۇ خۇددى ئامېرىكا تاللاشقا دۇچ كەلگەن تۈتۈندۇر. ئامېرىكا تاللاشقا دۇچ كەلگەن مورىنىڭ تۈتۈنىدۇر. بىرى كۆمۈر گازى ئوت ئېلېكتر ئىستانسىسى، بىرى جەسەت كۆيدۈرۈش ئوچاقلىرى، گاز ۋە ئادەم ئۆلتۈرۈش ئوچاقلىرىدىن چىقىۋاتقان تۈتۈن. بىز ئامېرىكا خەلقىنىڭ، ئامېرىكا سىياسىيونلىرىنىڭ مۇشۇ ئىككى مەنزىرىگە قانداق مۇئامىلە قىلىشىنى تۆت كۆزىمىز بىلەن كۈتۈۋاتىمىزغۇ. بىز ئامېرىكىدىن ئىنسانپەرۋەرلىك تەلەپ قىلىۋاتىمىز، ئادىمىگەرچىلىك تەلەپ قىلىۋاتىمىز ۋە مۇشۇ يولدا تاشقى سىياسەت بەلگىلەپ، بۇ مەسىلىنى خىتايدىن ئىبارەت مۇستەبىت دۆلەت بىلەن يۇقىرىقىدەك ھەمكارلىشىش شەكلىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ھەل قىلىشىنى كۈتۈۋاتىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. مەن بۇ يەردە يەنە شۇنى ئېيتىپ قويايكى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئامېرىكا سېتىۋەتتى دېگەن گەپ. ئامېرىكا سىياسەتتە سېتىۋېتىدۇ. ئامېرىكا سىياسەتتە قولغا كەلتۈرىدۇ. ئامېرىكا سىياسەتتە ۋاقىتلىق ئىش بېجىرىدۇ. ئامېرىكا سىياسەتتە ئەبەدىيلىك ئىش بېجىرىدۇ. بۇ سىياسەت مەن ئۆزگىرىپ تۇرىدۇ دېدىمغۇ سىلەرگە، ھۆرمەتلىك ۋەتەنداشلىرىم. شۇنداقمۇ يا؟ شۇنداق، بۈگۈن شۇنداق تەھلىل قىلايلىكى، تۈنۈگۈن سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى، ئامېرىكىدا ياشايدىغان ئادەملەر تولىسى چۈش كۆرىدۇ. مەن يەنە بىر چۈش كۆرۈپ باقاي. تۈنۈگۈن سابىق پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى كۇردلار، كۇردىستان ئارمىيەسىنى 100 مىڭ كىشىلىك قوراللاندۇرۇپ، شىمالىي سۈرىيەنىڭ چېگراسىغا توختىتىپ قويدى. تۈنۈگۈن 8-ئاينىڭ 15-كۈنى ئافغانىستاننىڭ كابۇلدىن چېكىنگەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى 300 مىڭ كىشىلىك ھەربىي قوشۇننى تەربىيەلەپ، پەن، تېخنىكا ۋە زامانىۋى بىلىم بىلەن تەربىيەلەپ، 300 مىڭ كىشىلىك ئەسكىرىي قوشۇننى قوراللاندۇرۇپ، ئامېرىكىنىڭ زامانىۋى قوراللىرى بىلەن قوراللاندۇرۇپ، ئافغانىستاندا توختىتىپ قويدى. ياكى ئافغانىستان خەلقىگە شۇنداق تەربىيەلەپ بەردى. بۇمۇ ئامېرىكىنىڭ سىياسىتى. بۈگۈن ئەمدى يۇقىرىقى ئاپتور دېگەندەك، ئۇيغۇر، تىبەت ۋە خوڭكوڭلارنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىكىنى سېتىۋەتتى خىتايغا. پەقەتلا ھاۋا كىلىماتىدىكى ئۆزگىرىش ئۈچۈن دېگەندە، بۇمۇ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سىياسىتىدۇر. لېكىن بىز، سىز نېمە قىلىۋاتىمىز؟ بۇنى ئۆزگەرتىڭ، ئامېرىكا قوشما شتاتلىرى، بۇ يەردىكى گەپ ئادىمىگەرچىلىك كىرىزىسى، ئىنسانپەرۋەرلىك كىرىزىسى. چۈنكى بۇ يەردە بىر مىللەت ئۇيغۇر ئۆلۈۋاتىدۇ، قىرغىن قىلىنىۋاتىدۇ. بىز ئامېرىكا خەلقىگە قويۇۋاتقان تەلەپ مانا مۇشۇ. بىلمىدىم، ھازىر پراگادا كەچلىك زىياپەتتە ئولتۇرغان كىشىلەر بۇنى ئويلامدۇ، ئويلىمامدۇ؟ قارىسام، ئويلاپ باققان بىرسىمۇ يوق. ھەي، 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 ھەي. پراگادا زىياپەتتە ئولتۇرغان كىشىلەرنىڭ ئىچىدە بۇنى ئويلاپ باقىدىغان بىر ئادەم يوق. كەچۈرۈڭ، كەچۈرۈڭ، ۋەتەنداش. بۈگۈن مانا تور بېتىگە بۇ كەلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ھاۋا كىلىماتقا ئۇيغۇرلار، خوڭكوڭلار ۋە تىبەت مەسىلىسىنى تېگىشىۋەتتى، دېدى. مەن ئەنە يۇقىرىقىدەك چۈشەندۈرۈپ كەلدىم شۇنداق. ئامېرىكا دۇنياۋى ئىش قىلىدىغان دۆلەت. مەسىلەن، كۇردلار كۇردىستاندا ھېلىقىدەك ئىش قىلدى، ئافغانىستان ئافغانلارغا ھېلىقىدەك ئىش قىلدى. بۈگۈن ئۇيغۇرلارغا ۋە باشقىلارغا مۇنداق ئىش قىلغان بولسا، بەلكى ۋاقىتلىق چارىدۇر، بەلكى ئەبەدىي چارىدۇر، بەلكى جۇڭگونى ئەيۋەشكە كەلتۈرۈشنىڭ بىر يولىدۇر. مەن بۇ توغرىدا بىر نەرسە ئېيتىپ بېرەلمەيمەن، ۋەتەندىشىم. ئاخىرى شۇ نەرسىنى ئېيتتىمكى، سۆيۈملۈك ئامېرىكىنىڭ سىياسىي يوللىرى. بۈگۈن جون كېررى ئېيتقاندەك، سىلەر تاللاشقا دۇچ كەلگەن بولساڭلار، ئىككى مورا، بىرى ئوت ئېلېكتر ئىستانسىسىدىن ھاۋاغا چىقىۋاتقان بۇلغىما گاز، يەنە بىرسى جەسەت كۆيدۈرۈش ئوچىقىدىن ئۇيغۇرىستاندا ھاۋاغا چىقىۋاتقان بۇلغىما گاز. مانا بۇنى تاللاشقا دۇچ كەلدىڭلار، مەن سىلەرگە ئەيسا پەيغەمبەرنىڭ روھى بىلەن ياكى روھى ئاساسىدا مۇراجىئەت قىلايكى، ئامېرىكا خەلقى، سۆيۈملۈك ئامېرىكا خەلقى بىر مىللەت، 36 مىليون نوپۇسى بار بىر مىللەت يوقىلىۋاتىدۇ. ئامېرىكا خەلقى.